گرمي ماري وڌو آ دا هلي آ يار گرمي ماري وڌو آ بسم الله آهيون. اورا بسم الله ڪشان خيرا. تنهنجو خيرا اهو ٽرال ڏو باغ ايڏي ته ڪون ڇو لائٽ هتي به تو وٽ به ڪونهي يا. لائٽ ٻائٽ ڪا شيء ڪانهي پر بل ايندو ٽيهين هزارين جو مونکي ٻڌا ڪيون ڇا اسان مسڪين ماڻهو سچي ڦاٿا آهيون واپڊا وارن مان. واپڊا وارا ڪيو به ظلم ۾ ويٺا آهن ۽ غريبن جي مٿان ڏهه ويهه هزار بل آ ته بابا ٽڪ مٿان تار وئي ميٽر کڻي وڃي رکن ٿا ابا ڇو بابا بل آ اميرن جا وڃي ڏس ته ٻه ٻه ٽي ٽي لک روپيا بل آ بابا چار چار پنج پنج اي سيون هلن ٿا انهن کي ياد ئي ڪونهي. بابا سچي پڇين نه مان ته جيئن هوش سنڀاليو آ نه، ايئن ٻڌندو ٿو اچان، ملڪ نازڪ موڙ تان پيو گذري، ملڪ نازڪ موڙ تان پيو گذري، ملڪ نازڪ موڙ تان. مان چيو اهو چڪر ڇا آهي؟ اهو موڙ ڪو ايڏو ڊگهو آ ڇا؟ 70 سال ٿي ويا آهن اڃا نازڪ موڙ تان پيو گذري. اڙي اسان جي ڪڏهن قسمت صحيح ٿيندي؟ اسان جو مون کي لڳي ٿو اسان پنهنجو پوئر، ان جو پوئر، ان جو پوئر به ائين ئي ويچارو گذاري ويندو، باقي ٿيندو ڪجهه به ڪونه دا. بابا هتي ڪجهه به ڪونه ٿيندو، پنهنجا جيڪي حڪمران آهن ڏرڙ پٽ آهن ڏرڙ، بس رڳو چوندا اسان جا گهر ڀرن باقي غريب وڃي ڌوڙ پائي، جهڙو ايندو بابا بس مين يي ڪر دونگا، مين يي ڪر دونگا، مين يي اسڪيم، اڙي اسڪيم ته ها ڪيو ٿا پهرين جيڪي ٺهيل آهن انهن کي ته ٺاهيو، اسڪيم ته اسڪيم. هاڻ مسئلو ائين آ، جي دانهن ٿا ڪيون ته ڌڪ ٿا هڻن، جي چپ ٿا ڪيون ته بک ٿا مرون، ڪاڏي وڃون مون کي بس ٻڌاء. چپ ڪري ويهه، انهن کي ڪيون. ملون ڪاڏي هئا ملي انهن کي ڪيون ڪنهن موالين جي حوالي، موالي ويٺا هجن ٻه پاڻ ۾، اچانڪ آڌي رات جو ٿو پوي برسات، موالي وڃي ٿيا اندر، اندر ٿيا پاڻ ۾، ڀؤ لڳي ٿو جو آسمان ليڪ ٿي پيو آ، سوراخ ٿي پيو. سوراخ ٿي پيس، تڏهن به پاڻي وهي، اچانڪ مٿان کيوڻ لڳي، ٻي هڪ لڳو ڀائو لڳي ٿو ويلڊنگ وارا پهچي ويا. ايڏا سائيدار پٽ آهن جلدي اڙي منهنجا بسم الله بسم الله السلام عليڪم. وعليڪم السلام هليا مولوي صاحب تنهنجو ضرور پوندو. کائي کائي خدا جو قسم پاڏا لڳا پيا آهن سچي. بابا رمضان واري مهيني ۾ هي به مورچا آيو ويٺا آهن مسجد جي گيٽ جي اڳيان چاهه آندو اٿئي ڀينڊي رکي تي چاهه آندو اٿئي واڱڻ رکي تي چاهه آندئي مڇي هل ڪمري ۾. توبه ڪيو سوجيون حلوو سڀ اندر اندر باقي جيڪو ڪچرو ٻاهر ڪچرو ٻاهر. الله کان ڊڄو ڀلا ڇڏو اسان غريب به کائون ڀلا ڪاڏي وينداسين. الله کان ته ڊڄون ٿا ڇا ڪيون ڀلا مون کي ٻڌاء ام جي زاري ملا ڪا دعا گهر ۽ اهو ڪيو ڪيئن ٿا مون کي ڏسو. ڇا لاء ٿا ڪيو ڀلا. اهو بابا هڪڙو اسان روزا رکون ٿا نفلي عبادت کائون ٿا توهان 11 مهينا مسيت ۾ ظاهر ناهيو جڏهن ٻارهون مهينو رمضان جو اچي ٿو، منهن روزائتن جهڙو ڪري اچي ڪنڊڙي ۾ ويهي ٿا رهو، ڪو اسان توهان جي پيء جا نوڪر آهيون؟ بابا پوء اسان جو واڪا ڪجهه کائو، رڳو توهان کائيندو يا؟ بابا توهان جو حال هي آ، تنهن جي ڪري حڪومت توهان کي سڃاڻي بک ٿو ڪاٽرائي. حڪومت جي مهرباني آ اسان جي مٿان. اهو مهرباني آ، توهان جا لڇڻ اهڙا آهن بابا. ملا اسان جي لاء مافيا ٿي بيٺا. وڏا مافيا.